گاڑی لا واچو جدا اور گاڑی بنچ سالو پلے ٹو روٹے دو 120 تا 50 اچھا ول 10 منٹ اور اللہ دی مان من نے جی شالوس مور خپوی کړی چې بره چمواله چي اللہ چی مورتے
Yeah.
منگویل کیدے چھ تانو روزے نی ولی یار تانو ہکنے نی سینے دا بسیں نی روزے ہوبل پچھ بیس مجم کلا دا پنچٹ دو چھو دا پایا پوری سوا چھو یو پلیٹ دوست دمی سا اب مانا دے دمی سی کنا
Yeah, you're on, man.